ان کان اڳين رات پنج پروگرام ڪري آخري پروگرام هو لاڙڪاڻي جامع اسلاميه ۾ چانڊڪا جا ڊاڪٽر جيڪي پڙهن ٿا ڀائو ناصر مچ ڪچهري رکي انهن چيو اهو مولوي اسان کي گهرايو. منهنجي يقين پروگرامن جي ترتيب هتي هئي. جيڪا رات گذري وئي ان رات ڪا زردارين جي شادي. انهن چيو سائين اسان ممتاز مولائي ڳائڻا سڀ شيون بند ڪري آهن به شيعا شاديء ۾ تنهنجو جلسو رکيو آ. رڳو رڳو منهنجي عيبن کي نه ڏسو مان ٻانهون ٿو ڪريان. خدا جي نظر ٺيڪ ڪئي اٿو ته خوبيون به ڏسو. مان سڀ جلسا ڇڏي اوڏي ويس. منهنجو ڪو شيعا ماڻهو ڳائڻ وڄائڻ بند ڪري مان کي گهرايو اٿئون. مان نه وڃان ها، هنن جي دل تان ڇا گذرندو؟ ڪلهه مان هن کي منٿ کي ويٺو آهيان. مان چيومانس مان حيدرآباد نڪري آيو آهيان، مون کي ڇڏ. مان روئي ڏنائين، خدا جو قسم. چيو منهنجو پٽڪو ٿو ڌوڙ ڪرائين. اڄ مان اتئون نڪتو آهيان ٻي بجي خالص هن جلسي لاء. دعا ڪيو ته هي قدر ڪيو. سڪون قرآن ۾ آ. عمران خان چئي ٿو سڪون قبر ۾ آ. مان چيومانس مون چيو يار بزرگ مان تي ناراض نه ٿي مون کي پاتر هڻ. سڪون الله جي دين ۾ آ. عمران خان چئي ٿو ته سڪون قبر ۾. اڙو خدا جو قسم آ جي ملائڪن وانگار ڪري پاتل آهن. ڪنهن ڄٽ جا پٽ توکي چيو سڪون قبر ۾ آ محمد جي غلامن جي لاء. محمد جا غلام ميت به رکي ويٺا. جي عمران مان جان نه ڇٽي ته وري مارچ ۾ مارچ ڪنداسونس. ڇڏينداسونس نه. ڇو ته ڌرتي محمد جي غلامن جي آ. خدا جو قسم عمران سان اسان جو جهيڙو ڪرسيء تي ناهي. اسان ٿڪ هڻون هن ڪرسيء کي، اسان کي محمد جو منبر. جيڪي ماڻهو نه اٽل ۾ هوٽلن تي ويهي بڪواس ٿا ڪن ته مولوي ڪرسيء لاء ٿا لڙن، اسان کي ناهي ضرورت. خدا جو قسم. اسان جي جنگ ختم نبوت لاء آ. ڇو ته ختم نبوت نالو اٿو محمد جي تاج جو. تاج چئبو آ پٽڪي کي. هي ٺلهه وارو قسم ته خدا جو توهان جي سردار يا پيء جي پٽڪي ۾ ڪو هٿ وجهي ان کي ڇڏيندؤ؟ قادياني ڪتي اسان جي نبيء جي دستار ۾ هٿ وڌو آ، اسان جان، ٻچا، وطن قربان ڪنداسين، محمد جي عزت تي جوکي ڏينداسين. توهان به چوندا آهيو نه هوٽل تي مان اڪيلو آهيان، ڇا ۾ اڪيلو آهيان، پڻهين جو ويٺو آهيان. کلن ٿا مان ڇا ڪيان، مان ڪيئن سمجهايان. اڪيلو ڪير جنهن کي ابو آ، جنهن کي اما آهي، جنهن کي ٻچا آهن، جنهن کي زال آ. ڪي نه چوندا ڪيو مان اڪيلو آهان، اڪيلو الله آ. ولم يڪن له صاحبه قرآن ٿو پڙهان. نه نياڻيون اٿس نه پٽ اٿس، ولم يڪن له صاحبه نه ڪو گهر واري اٿس، اڪيلو هو.